انج اصلوں کہیں نہیں کیتی۔ پہلے چوس زبان محمد دی، ول کھیر بتول دا پیتی۔ او پوری کیتو کر ݙکھلایو شاوا، جیڑھی آیوں ازل توں نیتی۔ تیݙے محکم اٹل ارادے ہن، تیں سر ݙے بازی جیتی۔ یزید فتوے لکھا لکھا تے، شمر کوں بھیڄا سکھا سکھا تے۔ علی دا ٻچڑا جو پاݨی منگے، توں ویٹ چھوڑی ݙکھا ݙکھا تے۔ میں ذات دا خان بلوچ تھینداں، میݙا موضع کوٹ لگر ہے۔ ہے ضلع خاص مظفر گڑھ، الودیالی توں تحصیل شہر ہے۔ پچھ گھنسیں نویں پل توں چن، ادھ میل دا صرف سفر ہے۔ ہے صادق ناں وی ملنگ میݙے، محمود دی وستی گھر ہے۔ ہک عاشق مشورہ ݙیندا ہاں، ذرا اپݨے آپ کوں معیار ݙیوو۔ نہ پچھوں بھڄو محبوبیں دے، ہک ہفتہ صرف وسار ݙیوو۔ جے راہیں پندھیں مل پوون، منہ پھیر ٻئے پاسے تاڑ ݙیوو۔ جے سیفل گھر نہ آن سݙن، میکوں چوک اچ گولی مار ݙیوو۔ ہے خالی پنجرا پیا کھاوے گوتے، وچ نہ کوئی تتر ٻٹیرا۔ معلوم تھیندے ہیں پنجرے وچوں، اڄ مالک پٹ ڳن دیرا۔ ٹھڳی باز تاں او وی لٹیرے ہنی، جنہیں ول نہ پتونے پھیرا۔ بس مرحب دے سیک کنوں ساݙا سڑ ڳیا ہاں دا زیرا۔ پنݨ آیاں پن تے ویساں، بھیک پیار دی گھن تے ویساں۔ توں تاں عامر ٻاہر پیا ویندیں، میکوں ݙس میں کن تے ویساں۔ ہیں؟ سنڄ تیݙا ٻیلا بر، ایویں لڳدے پھیرا تے مارے۔ ݙوہیں رلم ارشد پاݨی تے، اونکوں چھل مارے، میکوں تے مارے۔ او کاں تے کاں کرلا نہ گنگا، اتھاں کون مویاں دو آندے۔ ہاسے تاں جڳ وسدے ہاسے، اڄ کلھڑے پیوں کرلاندے۔ اوݙوں توں کرلا، ایݙوں میں کرلاواں، ݙوہیں حال ونڈوں درداں دے۔ دلچسپ ݙوہیں کم لڳ ٻاہسوں، نبھ ویسن وقت ݙکھاں دے۔ حسن دی بھیک فقیر کوں نہ ݙے، حسن دی بھیک فقیر کوں نہ ݙے، ڈھکے ڈھول اصیل کوں نہ ݙے۔ متاں سیفل وانگوں تھیویں، پھوکے ٹھڈے کھیر کوں نہ ݙے۔ بس کر۔